أعوذ بالله من الشيطان الرجيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن الرحيم. لام ألم उंगली रखो ऊपर पे नश रह हा ठंडी ألم نشرح نشرح لك صاد मोटा दाल पर कलकला صاد را صاد را ك صاد را ك अब काफ की ज़बर नहीं पढ़नी है صاد रक ألم نشرح لك صدرك ألم نشرح لك صدرك ألم نشرح لك صدرك ووضعنا बहुत मोटा ووضعنا عنك विज़रा सीटी आएगी विज़रा क्या विज़राक ووضعنا عنك وزرك الذي ماذا ज़्यादा लंबा أنقض الذي أنقض قاف ضاد मोटा पढ़ना أنقض ظهرك ورفعنا لك ذكرك अब काफ की ज़बर नहीं पढ़नी वक़फ़ करना ذكرك ورفعنا لك ذكرك ذكرك فإن مع العسر عسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وإلى ربك فارغب صدق الله
छोटे बच्चे नहीं पढ़ेंगे, बड़े पढ़ेंगे पूरी आयत। अलम नशरह लक सदरक ألم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك ووضعنا عنك وزرك الذي أنقض ظهرك الذي أنقض ظهرك ورفعنا لك ذكرك ورفعنا لك ذكرك فإن مع العسر يسرا فإن مع العسر يسرا إن مع العسر يسرا إن مع العسر يسرا فإذا فرغت فانصب دوباره فإذا فرغت فانصب فإذا فرغت فانصب وإلى ربك فارغب وإلى ربك فارغب صدق الله العظيم. صدق الله